استاد هي اسان هي کڻي آيا آهيون ههڙو بوٿ. ها. مهرباني ڪر ڀاء هن کي ڪجهه ٺاهه هي ڪهڙو بوٿ کڻي اسان پاڻ سان گهمايو هي اسان جو دوست آ. بابا هن کي گهڻو ڪجهه ٿيندو تقريبن هن کي واري پانو لڳندو ڪرڙي سر لڳندس ها ڀاء. اڃا ٻيو گهڻو ڪجهه يعني اهي ٿيندس. مصالحا پيا آهن توهان وٽ يا آڻڻا پوندا؟ نه بابا گهرائڻا پوندا اسان وٽ حالي في الحال ته موجود ناهن. يار اها مهرباني ڪري هي هن ههڙي مهانڊي کي اسان ڇا کڻي گهمون يار. جان دادا ڪجهه به ڪندو پنهنجا سڀ فارمولا پورا ڪندو ته به منهنجو منهن سڌو نه ٿيندو اسان جو خانداني منهن ائين آهي ها ڪنهن ٽيم پيشن گوٺي معنيٰ اسان جو منهنجي تقريبن ٻئي ٽئين ڏاڏي پيڙهين کان وٺي معنيٰ ائين اسان جا چهرا رهندا آيا آهن. نه بابا اڄ ڪلهه هاڻي اهي آئٽم نڪري پيا آهن جو انهي گهڻا گهڻي منهنجي منهن تي باقاعدي گڏهه مان ماڻهو ٿي ويندو آهي گڏهه اسان کي سڌو ڪري ڏي ڀاء. توهان اسان جي منهن تي بم هڻندو نه ته به ڪجهه فرق نه پوندو اهي چتريون اڏيون هونديون پر منهن سڌو نه ٿيندو. سائين اسان کي وري معنيٰ هڪڙو خاندان ۾ اهو ٿيندو ٿو اچي نه ته پوء وري اسان جو چهرو ڄڻ بابا استاد توکي گرنٽي توهان جو ڏيندو. خانداني چهرو اهڙو آهي. اهو ها خانداني معنيٰ معنيٰ هڪڙي ميچنگ ٿيندي ٿي اچي. اڇا. ها ها جو ڇا آهي جو هڪڙو سانچو اهو يڪي تائين سانچو ڄڻ ڳنڍيو ٿو اچي. ڀائو خانداني آهي ته پوء اسان ڀائو ڪجهه به نٿا ڪري سگهون. هي منهن آهي ڏسو. توهان پنهنجي اهو جيڪو ڏاڙهي مبارڪ آهي اها ته توهان سيٽ ڪري سگهو ٿا نه. ها ها بس توهان اها ڪيو باقي جيڪو آهي نه چهري سان ڪا کچڙ نه ڪيو ڇو ته ڀائو جنهن کي ڪرڙي سر به سڌو نٿي ڪري ۽ واري پانو به سڌو نٿو ڪري ته ڀائو پوء اسان کان يعني ڪي تان چڙهيل آهيو ها چڙهيل آهيو اسان جو منهن به وري به وري به پارت هجي ها وري به جن ٿڪ ٿنڀڻ ڪري ٿي متان سڌو ٿي وڃي وري مان ڪوشش ڪيان ٿو جيڪڏهن سڌو ٿي ويو ته ٺيڪ آ پيسا تو پيسن جو نه گهٻراء پيسن جو نه امير آهيون صفا امير آهيون پيسن جو پيسن جو گهٻراء ئي نه اصلي پيسن جو ڏهر کان نه گهٻراء ڏنا ڪري ان جو هاڻي گهٻرايون الحمدلله منهنجا به نه آهن پيسن جا پئسن جو نه گهٻراء باقي چهرو ٺاهيو معنيٰ ماڻهو يار ڏاڍا ٿا کلن هاڻي گڏهه سان هڪڙو مان فوٽو رکيو آهي ته ماڻهو وري اهو جيڪو آهي مون تي نه وري گڏهه تي گهڻو ٿا کلن هن سان گڏ ڪيئن فوٽو ڪيئن ڪڍرايو گڏهه کان ٿا پڇن ته هن سان گڏ فوٽو ڪيئن ڪڍرايو بس دا هي هي سنگت هي منهن آ هي ڏسو هي منهن رو آ هي منهن آ. اسان ڏس چهري تي اسان جي کي نه ڳالهائيندو ڪر ڇو ته اسان جي ستن پيڙهين سان اهو چهرو لڳندو ٿو اچي تون ڄڻ مون کي ٿو ڳالهائين منهنجي ستن پيڙهين کي ٿو ڳالهائين. ائين ئي سمجهه تون ڀلي ائين ئي سمجهه. ۽ آء ڊزائن سانچو آ نه هي ڪڏهن. ڪوشش ڪيون ٿا ٺاهڻ جي پوء هاڻي جيڪو بيٺو. ها تان هڪڙي قلفي ڏسو نه کير واري قلفي ٺهنديون آهن اها هڪڙي ڏسندو سڀن جي ڊزائن هڪ ئي هوندي آ پوء اسان جو چهرو به ڪنهن قلفيء نامون. جڏهن ٽيم به توهان اچڻ ته ماشاء الله اهو ئي چهرو توهان کي نظر ايندو. هائو ها ها. بس لاپو تنهنجو چهرو ائين ئي رهندو. اسان ان جي ڪوشش به نٿا ڪيون محنت به نٿا ڪيون اسان جي محنت به رائگان ويندي اجايو خامخواه جي. اجائي ٿا خرچ ڪيو بس مون نه دوست تي ڪنداسين اجائي ٿا خرچ بلڪل به نه ڪنداسين اهو مهانڊو ڀلو آ بس تنهنجو. سائين باقاعده ۽ مهانڊو نه وسارجو ڪڏهن به نه وسارجو متان ڪڏهن خواب ۾ اچان يانء ڦاٽي پيو هجان بيروزگار ڪندوسانو هي چهرو ڏيکاري.